کوئی نکی جیڑھی تھپ مارو چا نا، پیار ہے۔ جیویں ناں ہے بخت، اے اساݙے وی بخت۔ ہتھ وچ کوئی ہتھیار نہیں، چیں چیں کرو، چاں چاں کرو۔ لاہور تخت پشور۔ چور، چور۔ پاکستان۔ دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا مزیدار کافی ولاگ تھیوݨ والا ہے۔ اڄ ساݙے کول آندے پئن سرائیکی مہمان، ٻہوں وݙیاں پرسنالٹی ہے یار، انہاں نال تہاݙی ملاقات کریندے پئے۔ پر الحمدللہ اے آ ڳیا وے پوسٹر جیڑھے سرائیکی ساݙے کول مہمان آندے پئن، سامݨے ساݙے وسیب دے وے، سامݨے خاص کر تعاون ہے محمد خان دا۔ اے ساݙے وسیب دے ٻہوں مشہور پرسنالٹی ہن۔ اے ساݙے کول آندے پئے وے ظہور احمد دھریجہ صاحب، انہاں دے welcome واسطے اڄ دا اساں اے پروگرام بݨائے الحمدللہ۔ ویور، اساں فائنلی توں فائنلی پھل لالے ہوݨی گھن گھدن، بھائیاں دا استقبال واسطے ٻہوں خوشبودار پھل ہن، ݙیہدے پئے ہو۔ اے ہائے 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 ہائے، چس آ ڳئی لالا، پھل اچھے نا؟ اے خوبصورت لالے ہوݨی اساں پھل وچیندے کھڑے ہن سامݨے، اساں پھل کوئی جائز جائز قیمت ݙتے وے یا لٹ گھدا وے؟ جی میں بھائی آ انہاں پھلاں واسطے اگر آکھو تو میں ایک شعر آکھ ݙیواں۔ آکھ ݙیو۔ واہ جی، اجازت ہووے۔ جی جی، آکھ ݙیو، آکھ ݙیو۔ نیلا رنگ اسمانے کیتے۔ واہ واہ۔ اے ساݙا دوست ہے، شاکر مہروی دا شاگرد ہے۔ جناب عالی شہباز مہروی، اوندی ایک نظم ہے تے اوندا شعر میکوں بڑا یاد رہندا ہے جی، یاد رہندا۔ کہ نیلا رنگ اسمانے کیتے، چٹا رنگ تاریں کیتے۔ واہ واہ۔ نیلا رنگ اسمانے کیتے، واہ واہ۔ چٹا رنگ تاریں کیتے۔ واہ واہ۔ ساوا رنگ موریں کیتے۔ واہ واہ۔ پیلا رنگ ہتھیں کیتے۔ واہ واہ۔ کالا رنگ اکھیں کیتے۔ ہائے ہائے۔ سارے رنگ ہن پھلیں کیتے۔ واہ واہ۔ پھل ہن تیݙے پیریں کیتے۔ واہ واہ، چس کرا ݙتی وے لالا جی۔ ہݨ تساں شعر ݙسݨا ہے، کمنٹ لازمی کہ شعر تہاکوں مزہ کرا۔ سارے سرائیکیاں دی گݙی آ چکی وے، ݙیہدے پئے وے سرائیکستان زندہ باد، ݙیہدے پئے پوری گݙی سرائیکی دی ہے، سرائیکیاں دی ہے۔ الحمدللہ ویور، سارے سرائیکیاں دے پورے مہمان تشریف گھن آ چکے ہن، تہاکوں مہماناں نال ملاقات کرویندے، ٻہوں اچھے اچھے مہمان۔ السلام علیکم چاچا، حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ خوش آیا۔ بسم اللہ، بسم اللہ۔ الحمدللہ ویور، سارے مہمان پہنچ چکے ہن، تشریف گھن ہن، ٻہوں وݙیاں پرسنالٹی ہن، ماشاءاللہ، اللہ پاک انہاں کوں لمبی زندگی ݙیوے، سارے سرائیکیاں دا ماݨ ہن۔ نعرہ سرائیکی۔ جیوے سرائیکی، جیوے سرائیکی۔ سرائیکی۔ میݙی راہ تے آ کھڑدا ہے پھل چا تے۔ واہ واہ۔ پھلیں کوں شرما کھڑدا ہے پھل چا تے۔ واہ واہ۔ اڄ اے خوشی ہے کہ ڈھانڈلہ صاحب بھی دنیا نہیں ݙٹھا کہ سندھ آلیاں کیا کیتے، کیویں دھرنا ݙتے نے، کیویں حکومتاں کوں جھکائے نے، اور کیویں انہاں اپݨے ادیبیں کوں، شاعریں کوں، دانشوریں کوں نواں کر کھڑا ہے، اور کیویں ہک مزاحمت دا عمل شروع کیتے۔ اتھاں وی ایں طرح دی مزاحمت دا عمل شروع کرݨ دی ضرورت ہے۔ تاں اساں تاں فقیر ہیسے، ٹرے ودے ہیسے۔ جی۔ اپݨی شان ودے ہاں۔ تاں انشاءاللہ تعالیٰ آہدن پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل۔ میں ہݨ ساݙا اے وسیب یاترا سرائیکستان رابطہ مہم، اے اڄ کولوں ݙو ݙیہاڑ پہلے ملتان وچ روانہ تھی۔ جا بجا تے اس توں ودھ کے سٹیج ہن، بکھر دے وچ آ ڳئے ساݙے کول، ست بسم اللہ، موسٹ welcome, سڄݨ آویں اکھیں ٹھرن۔ جی، بالکل۔ تاں ساکوں انہاں دے تے ٻہوں ماݨ آئی۔ انہاں ساݙا او ماݨ جیڑھا ہے او اوویں بݨایا، انہاں ساݙے کول، ساکوں اے شرف ݙتا نے کہ ساݙے وسیب تھل دے اتے، او تھل دے دھرتی ہے، اے تھل دی دھرتی ساراں دی سانجھی ہے۔ سائیں سرور کربلائی دا او ہک شعر ہے نا کہ بھئی، چمن چمن تے بہار موسم دے وانگ رہندا ہے راج تھل دا۔ واہ واہ۔ چمن چمن تے بہار موسم دے وانگ رہندا ہے راج تھل دا۔ واہ واہ۔ جنم جنم توں جنون ساݙے رکھے سلامت سماج تھل دا۔ واہ واہ۔ اساں او پیلھوں دے منہ مٹھے دے مٹھاج بوسے کیویں وساروں۔ واہ واہ۔ اساں فقیراں دی ڳالھ ٻئی اے، اساں جو کھادے اناج تھل دا۔ واہ واہ۔ اے تھل وی سرائیکستان دا ہک خاص خطہ ہے، خاص ہک جاہ ہے، جیندے اتے اڄ ظہور احمد دھریجہ صاحب آ کے ماشاءاللہ۔ ساݙے اس تھل دے اتے ایویں چا سمجھو بھئی رونقاں بخشین اور ساݙے حقوق دی جنگ واسطے۔ واہ واہ۔ اے اپݨی لالا تکلیف، اپݨا اے درد بھل کے، اے وسیب دا درد، قوم دا درد، انہاں نوں جتنا ہے شاید میں تاں سرائیکی وسیب دے اندر باقی کائنی۔ بالکل، بالکل۔ انہاں دی تکلیف ݙیکھو کہ انہاں بساں تے سفر کیتے، انہاں کوچاں تے سفر کیتے، بالکل۔ انہاں ٹرین دے سفر کیتے، تاں انہاں دے خدمات کوں قوم کݙہیں وی نہیں بھل سڳدی، میں دعوے نال آہدا پیاں۔ بالکل۔ تے انشاءاللہ سرائیکی صوبہ ساݙا حق ہے، سرائیکی صوبہ دی منزل قریب ہے، سرائیکی صوبہ اساں انشاءاللہ، انشاءاللہ۔ کیونکہ سرائیکی قوم 8 کروڑ توں زیادہ قوم ہے سرائیکی، انہاں دا حقوق کیوں مارے ڳئے؟ بالکل۔ اساں کیڑھی ڳالھ تے اساں انہاں دے منشی ہیں سائیں؟ اساں کماؤں جناب عالی تخت لاہور تے لڳدا پئے، اساں کماؤں تخت پشور تے لڳدا پئے۔ ساݙیاں مزدوریاں، ساݙے مزدور ونڄن اتھاں اتھوں انہاں دیاں لاشاں آون سائیں۔ اے کتھوں دا انصاف ہے سائیں؟ ساݙے نال بنگالیاں والا سلوک نہ کرو۔ بنگالیاں کول نال سلوک کیتا ہوئے، بنگالیاں اپݨا وکھرا وطن بݨائے۔ ہݨ ساکوں اس چیز تے مجبور نہ کرو۔ اساں وقت دے حکمرانیں کوں آکھسوں، ساکوں اس چیز تے، زندہ باد، اس چیز تے مجبور نہ کرو۔ زندہ باد۔ کہ اساں ٻہوں اڳے وقت زندہ باد۔ سرائیکی قوم زندہ باد۔ سرائیکی وطن زندہ باد۔ بکھر۔ زندہ باد۔ بکھر دے لوگ زندہ باد۔ بکھر دے عوام زندہ باد۔ بکھر دے نوجوان زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ سرائیکستان، سرائیکستان۔ سرائیکی گھن کے راہسوں، گھن کے راہسوں، گھن کے راہسوں۔ انشاءاللہ۔ گھن کے راہسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ زندہ باد۔ گھن تے راہسوں، گھن تے گھن کے راہسوں، صوبہ گھن کے راہسوں۔ گھن تے راہسوں، گھن تے راہسوں۔ سرائیکی صوبہ گھن کے راہسوں۔ شان میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ شان میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ بہاولپور نہ ملتان۔ سرائیکستان۔ بہاولپور نہ ملتان۔ صوبہ صرف سرائیکستان، انشاءاللہ۔ میں درخواست کریساں اپݨے اڳواݨ سئیں بشیر گوندل سئیں کوں، بشیر گوندل ساݙے شعر وی سݨو۔ جی، جی۔ اساں ایویں تھوڑے جیہا انہاں کوں موڑ تے رعایت نال۔ جی، جی۔ میݙے خوابیں دی شادی ہئی، نظارہ ہا نوی آیا۔ وݙے سوہݨے سیاسی ہن، وݙے سوہݨے سیاسی ہن۔ نعرہ ہا نوی آیا۔ میݙے خوابیں دی شادی ہئی، نظارہ ہا نوی آیا۔ نوی آ تے ݙٹھا جانی، نوی آ تے ݙٹھا جانی، ہنجھوں دے پاک جوڑے کوں، چٹے چولے تے ناباں ہن، سلارا ہا نوی آیا۔ ڈاکٹر صاحب، تیݙی خوش قسمتی ہے کہ اساݙے پندھ لمبے نے، نہ تاں نہ توں نہ ہی سݙے ہا تے اساں ایویں آؤں ہا، بھاویں احتجاج دی صورت وچ آؤں ہا یا محبت دی صورت وچ آؤں ہا، تاں تیں ہتھ پیر میݙے۔ الحمدللہ اگر سرائیکیاں دا صوبے دا انشاءاللہ اساں گھن کے راہسوں، ݙیہدے پئے بساں تے سفر کر کے، اے جیہاں کاراں تے سفر کر کے، انشاءاللہ ہک ݙینہہ اساں سرائیکی صوبہ گھن کے راہسوں، گھن کے راہسوں۔ اپݨے M N as, M P as کوں مجبور کروں کہ اسمبلی اچ سرائیکستان صوبے دی آواز چاون۔ انشاءاللہ۔ زندہ باد۔ تساں ساݙے ٻانہہ ٻیلی بݨے ہو، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ جناب۔ ایویں اپݨے چار چفیرے لوکاں کوں شعور آگاہی ݙیو سرائیکستان صوبے دی، اپݨے ملݨ آلیاں کوں، اپݨے محلے آلیاں کوں، اپݨی کالونی آلیاں کوں سرائیکستان رابطہ مہم انہاں نال جاری رکھو۔ انشاءاللہ۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ جی۔ جی، ٻہوں مہربانی سئیں۔ دوستو، چونکہ اساں سید مسعود بخاری سئیں دا، ڈاکٹر احسان جگمانی سئیں دا، سئیں ملک جاوید چنڑ سئیں دا، پروفیسر پرویز قادر سئیں دا، سب دے خطاب سݨنے ہن، لیکن اساں وقت بچاوݨا ہے۔ ساݙا اتھاں 11 وڄے دوست آہدن، اساں ہر صورت پہنچݨا۔ ڈیرہ اسماعیل خان۔ ول گرمی وی ہے، ول اتنی دیر توں انتظار، ول کجھ دیر نال بندے واپس ہی ویندن۔ تاں اساں اڄ دے ہیں فورم توں مطالبہ کریندوں کہ بکھر دے وچ جیڑھی یونیورسٹی بݨائی ڳئی ہے، اونکوں مکمل یونیورسٹی دا درجہ ݙتا ونڄے۔ اوں یونیورسٹی دے وچ سٹاف، ملازم مقامی جیڑھے ہن تعینات کیتے ونڄن اور بکھر یونیورسٹی دے وچ سرائیکی ڈپارٹمنٹ قائم کیتا ونڄے۔ زندہ باد۔ اور کوئی دنیا دا نظام ہے، تھل یونیورسٹی دنیا دا ٻہوں اصول ہے کہ جیڑھی یونیورسٹی دے قیام دا مقصد اتھاں دی تہذیب، اتھاں دی زبان، اتھاں دی ثقافت، اتھاں دے آثار اور اتھاں دی زبان کوں پروموشن ہے۔ اور ہݨ 76 سال تھی ڳئن، ہݨ بدمعاشی بند تھیوݨی چاہیدی ہے۔ ہݨ اصولیں دے اتے۔ واہ واہ۔ احمد خان طارق آکھے نا کہ چڑیاں اݙو، کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو۔ واہ۔ چڑیاں اݙو، کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو۔ تن بے کفن ݙیکھو کتھائیں، تن بے کفن ݙیکھو کتھائیں، ونڄ کے پریں دی چھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو۔ جے ہتھ وچ کوئی ہتھیار نہیں، جے ہتھ وچ کوئی ہتھیار نہیں، چیں چیں کرو، چاں چاں کرو۔ چپ نہ کرو، چپ نہ کرو۔ ساݙے نوجوانو، چپ نہ کرو۔ ہݨ اٹھو، آواز ݙیو۔ ہݨ آواز سرائیکستان صوبے دی ݙیو۔ تخت لاہور، تخت پشور۔ ݙوہیں چور، ݙوہیں چور۔ نہ بہاولپور، نہ ملتان۔ سرائیکستان زندہ باد۔ سرائیکستان زندہ باد۔ بکھر دے وچ اساں موجود ہیں۔ سرائیکستان رابطہ مہم دا قافلہ بکھر پہنچ چکا ہے اور بکھر دے عوام نے اور خصوصاً محمد خان صاحب نے اور سارے دوستاں نے اتھاں بھرپور استقبال کیتا ہے اور بکھر ایں ٹائم موجود ہیسے۔ تاں بکھر دے جیڑھے مسائل ہن، او دھریجہ صاحب ݙسیندے پئن کہ میڈیکل یونیورسٹی کائنی، میڈیکل کالج کائنی، اتھاں کیڈٹ کالج کائنی اور اتھاں تھل یونیورسٹی دا قیام ہووݨا چاہیدا ہے۔ تاں اے ساری سہولیات کنوں جیڑھے محروم علاقہ ہے پنجاب توں گھنسوں آزادی۔ لاہور توں گھنسوں آزادی۔ لاہور توں گھنسوں آزادی۔ نامنظور، نامنظور، جنوبی پنجاب نامنظور۔ نامنظور، نامنظور، جنوبی پنجاب نامنظور۔ سرائیکستان زندہ باد۔ اڄ تہاݙیاں محبتاں، آئے وے ساݙے کول تشریف گھن آئے وے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ماشاءاللہ۔ اڄ محبوب مٹھا نال ہے۔ جی۔ جتنا شکریہ ادا کروں۔ سر نال ہو نا سی عجب خان سئیں۔ عجب خان۔ تے اساں کہندے سے کہ کلھیں ٻہہ تے سوچاں تیکوں۔ واہ واہ۔ کلھیں ٻہہ تے سوچاں تیکوں، اکھیں موڑ تے ݙیکھاں تیکوں۔ واہ واہ۔ خوشبو خوشبو تیݙیاں جھوکاں، وانگ ہوا دے ڳولاں تیکوں۔ واہ واہ۔ میں منگتا توں لکھ داتا، واہ واہ۔ توں نہ تیں توں منگاں تیکوں۔ واہ واہ۔ ہاں، ساݙے سوشل سٹار ساݙا فخر ہن، میڈیا دے دوست ساݙا فخر ہن۔ ماشاءاللہ۔ اور سئیں عجب خان سئیں دی ٻہوں عظیم خدمات ہن میڈیا دے حوالے نال، بکھر دے، سرائیکستان دے مسائل کوں اجاگر کرݨ وچ۔ زبردست۔ سئیں عجب خان بلوچ دا ٻہوں وݙا ہتھ ہے۔ اور اے تاں اونویں جیویں ناں ہے بخت ہن، اے اساݙے وی بخت ہن۔ مہربانی، ماشاءاللہ، ساݙے سرائیکیاں دا ماݨ ہن، اللہ پاک انہاں کوں خوش رکھے۔ اتنی عمر دے وچ ساݙا ساتھ ݙیندے پئے، اللہ پاک وسدا رکھے۔ الحمدللہ، ساݙے سرائیکیاں دے ماݨ ہن، اللہ پاک انہاں کوں خوش رکھے۔ پوری ایویں سمجھ لو فیملی نال وی آئے۔ جی، جی، جی۔ السلام علیکم۔ امی جان، خیر ہے؟ اللہ دا شکر ہے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ساݙے سرائیکیاں دا ماݨ ہیوے، ساݙی قوم دا ماݨ ہیوے سرائیکیاں دا۔ اتنا تساں اپݨا تعاون کریندے پئے سرائیکیاں نال، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ایویں تعاون کریندے رہو، اللہ وسدا رکھے انشاءاللہ۔ تہاݙیاں محبتاں ہن۔ اے تہاݙی محبتاں ہن جیڑھا اساں ہر جا ویندے پئے ساݙا اچھے۔ اے کوئی نکی جیہی تھپ مارو چا نا ایویں۔ تھوڑی کیویں پیار دی، پیار دی، پیار دی۔ اے ولاگ ہو رہے۔ ہاں، اے شاباش۔ ٹھیک ہے، صحیح۔ عشق سرائیکستان زندہ باد، زندہ باد۔ سرائیکستان زندہ باد۔